ایتأ شب خواب بیدم. ایتأ شب خواب بیدم کی خوداوندٚ حضورٚ امرأ دریا کنار قدم زئن درم. و آسمانٚ تاریکی دورون، می زندگی جور واجور ایتفاقأن ایتأ فیلمٚ مأنستن نیشأن بده بوسته. ایدفعه‌یی ایچی بیدم کی خیلی پربرکت بو. هر صحنه می زندگی داستانٚ دورون، بعد انکی مسئله‌یأنٚ جور واجور رد بوستیم، دوتأ پاماله ساحلٚ فورشأنٚ سر دئییم. ایتأ می پاماله بو، ایتأ خوداوندٚ شین. وختی آخری صحنه آسمانٚ دورون تومامَ بو، وگردستم پاماله‌یأنَ فندرستم. خیلی وختأن فقط ایتأ پاماله نهه‌بو. و بیدم کی اشأن بدترین و سخت‌ترین ایتفاقأن می زندگی دورون بید. اونچی کی می فکرٚ جا گوذشتن دوبو نتأنستم درک بوکونم. پس خودا جا وورسم، خوداوندا، تو بوگفتی وختی کی تصمیم بیگیری می جا پیروی بوکونی، همیشه تره همراه بم. ولی هسه من دئن درم کی زرخ‌ترین ایتفاقأنٚ موقع، سختیأنٚ دورون، نداری و ایمتحانأنٚ دورون، فقط ایتأ پاماله نهه. مره حالی نیبه. چره او وختأنی کی ویشتر تره احتیاج داشتیم، بایستی مره تنها بنه‌بی؟ خوداوند جواب بده: جانٚ دیلٚ زأی، من تره عاشقانه دوست دأرم و هیوخت، هیوخت سختیأنٚ دورون تره تنها ننم. او وختأنی کی ایتأ پاماله دینی، هو وختأنی ایسه کی من تره کشه گیفته بوم و راورزن دوبوم. و اون می پاماله‌یه.